Assalomu alaykum, tamoshobinon va muxlisoni video battle. Hay, video battle medonin tashkilish kadem va ujada chixila pravilo, ya'ni tu boya prichina khati vizov partoy va vizov ta agar ki qabul kat shumo battle meknin, ya'ni tu da joy khidiri, da joy khidish video syomka meknin, ro meknin, mo migrem har cha mesha sunim va sadim unem galasavani meshava va muxlis vibrat mekna kadomot bridin. Yakim pravilash. Дим правила ше яки, вакти ки ти бриди, се садса он кор мекни, ва агар ки дим одам кати батл кади, пан садсу мешава, яне од ти уже я победа дори в яка сра визив парту я победа науша уша, значит ти да визив парта намитуна. Ям правило ше, ранги латаре яку, то я цифра хуйнякни, дигариш хуйна мешава. А, бин, пан садсу мада мегзари, пан садсу мада бой мети. Ба дальше бой пасаться, мы возьмем какие-то сеса. Не пасаться. Или аннулировать нам еще, просто ты бой от ам пасаться да бзани. Хар як аму этап бой победа должна быть. Да, борам бой ты бой ам пасаться. Балимет. Ишьте. А на к мо номер мон да бдем вода ужан номером на гуфтем пасаться як аж сессия туда вдавать сабру и к ним видео туна неки причина боша, мақсад боша боши ки барои чи мехоҳӣ қатъан хеле шахсият батл кунӣ. Барои ки бе мақсад дар ётам пеш намери. Бале. Ва мода чанта видео омад ва барои чи қати биаҷиш дагем, барои ки бисёри баъд амида визе парфтан. Ба гуфти ҳаму шахсе ки ҳами видеора қабул мекна, ва ман тамошош накардам, ҳаму гуфт ки бисёртар биаҷи да визе парфтагем, барои ман биаҷи ра файрот кардам ва дакаса ҳози тамошо мекунем видеотона ва муқоиса мебароем. Ва видеора мо тамошо дорем экранда, но бари инам бари экранда у меброя. Ки чи мора мебинем мақсад? Хо, хтора мебинем, мо чи тамошо дорем? Бё сарш мекунем. Бё кун. Сар мекунем, ай. Аму авал видео партагио. Хозя маша загружат кагем, кадагем. Чанта якши? Да иджа вафиг не чанта. Боча, як, ду, се, чор, пан, шаш, хафт, хашт, ну. Плюси бафиг не а... Диста? Не, не, улы. Да, юзда, двозда, сенда. Чордах да бдай. Сар мекнем, а яким хода меки мода видео рекат. И на меху уже видео ша дедин хто. Плей. Салом алейкум, ҳамватанои азиз, бародаро, мухлисои реп, салом алейк, ҳама каса. Ман Қубот Про Африн. Ба наздики рептиҷи як проект ба роҳ монд, видео батл. Маладес, аҷоибот, дастгирӣ мекунем. Ма ами фурсат истифода бурда визов доданием эмигранда. Акай доди худо гуфт, кадоме мисол визов доданием, мақсад ча бага, ба кадом мақсад. Ба мақсаде ки ам одам сахт ай, зур ай, ба қувват ай, батлер ай, ба дӯстдори батл ай, мехоҳа ҳахча да ҳар ҷо бикаша, мисол да ҳар як батл иштирок куна, ба ҳамин мақсад. Эмигрант лична ты да визов, қабул мекуни намекуни иш проблемаи ты, кори ты, фақат гапи зиёдӣ нашава, ман намедонам, уора намешиносам, уора эп чикан. Пеш ая сухан кардам, падходои хита. Фикр ки, ҳисоби китоб ки хулосата барор. Қабул мекунӣ ё намекунӣ, иш кори тай. Ма ждад мекунам. Боқия ма каса дар панои Аллоҳ саломат бошем, бародаро. Африн? Яъне бародар Африн мутаассифона эмигрант да Аббада визуфи Аббада ра қабул кагем ва мо намедонем чӣ. Бар, ғарзу хати оазис батл барам. Не, оазис шат минкад. Ат минкад? Бале, но да ҳар ҷо кашидан мо нафаҳмидем гап маънои гап дан но кирос бугада назар да назар ман не кеме чиз значит и чи маънои дошт далш мерем Африн интизор мешем агар абада қабул накард баъд да бораи батли тв вай маслиҳат мекунем яъне ҳозираш да мо намедонем ҳозираш да ти да пауза брат бале далш мерем салом алайкум мухлисои рапи тоҷик мухлисои видео батл мухлисои рептиҷи ҳамада ассалому алайкум аввало баъд фаҳмидем ки видео батл официал насар шуда хостем визуфтем да виптиҷи ривер мс да бародар мақсад ягон душманӣ надорум та просто мехоҳам қатъи қувва санҷиданаме батл кунем маҳорат санҷидан талант нишон додан и душманӣ нест просто амхе батл
موقع دفنوی علاو باشه سلامت باشه نامشه چی گفت؟ من نفهمیدم نامشه برادرو بس من نامشه بفهمم سلام علیکم مخلصای را بیتو جیگ مخلصای ویدیو باتل مخلصای را تیچی همه دار سلام علیکم اولو بعد نام شنا گفتای او برادر به برادرو شما باتل بزف دو دستی شما یگون چیزی ندون نه من مقصد یگون خیلی مشکلتر اگریسیا قت یگون نشون تی نام چیزا و کدومت کی نه خیلی نام گید نو افرین گفتا کو تنگوی کی رپ چکن خیر 16 میسر بخونیم پروستا و بین اخوندن دیگه کم دم عقل شو و قبول کن دا ایده از زور یعنی تو 16 میسر دیس چم نویسی و همین کامر تگیران میکنیم دیست چه میزنیم و تاموشو میکنیم میگیم او که اکراس ادنوری میرا چکو میکنیم ما میفهمیم تو بیتا کبیده میتونی ما میفهمیم تو تکس نویستا میتونی و ما میفهمیم برای چی تو میخوای خطر و ما میفهمیم که سیصد سامن بهبوده حیف نمیشه بله از همین روزی براد تو باید 16 میسرا تکس بنویسی پد بیت بخونیش در پیش کامیرا و ما در روی کنیم ایده از زور کچ سای ویدیو شون سوزا سوزا من بچی برادرو هم اگریسیا کان تر کوش کن شما یگون مکتب پکتا دانه و کیچی خیلی دایو داسن ویدیو دمو خیلی دان چی در کور اختونا بچا کی خوب گرفتا یعنی نور اسلام امی ریور ام سی تا اگر کی بخوی خطیرم بتل کردم و مقصد بتل کردن ایرا نمیدونیم برام قبول نیست قبول نیست اگر کی ختم بخوی ما نمیتونیم ترا خطی بچا کی نوش نگرفت بتل مونیم متاسفانه این اکلی ویدیو اوزو شون پستن ما قبول نمیتونیم چون برای همون نورمال قبول نشید ایسر ویدیو کن شما در میسر بخون ما داشت نفهم دیستیم که چی بکشت هست سلامت باشید برای سلام علیکم کانال یار اتجی اکای دو دخدو و هم هر پیوی تشکیسان ما شما دوزده میخوام که قطعی فابیک تجه ویزف می پارتم اون پسند ده می خوام خاطی همون باتل با ویدیو باتل انا رحمه دا کای دو دی خدا دا کی همی وزموش سمو دا دو دا انا مو پسانای که دا غریبی هن دا وطن نستن می تونن اشتیرو کنن تلانتی خچون نشون بتن انا بسیار چیزی نو با مثلا با خچون کشویم و فابیک اگر که جلانکا داشتا باشم پسان خاطی باتل برویا من ادامی شنوختن نستن ана чанд таре доштум ва пешай омадан иҷам чанд таре б ана бисёр опыти ҳама ҳастай ана и пацана ма просто ба хуша тамошо кадагиам фристайлоша тамошо кадагиам кам тарак гапои не конкретно мега ма мехоҳам ки ҳам пацана хатиш батл брон ва санҷум ҳам таланти хидма ҳама бинам ки ам пацан чӣ кадам метавонам масалан против ма ана агар ки тайёр набоша масалан озе нак нахатима 100% ма мефаҳмам пацан ана кинои мирзода иштирокадаги масалан знаменити одам мумкин қабул накна ва пацанҳое ки хучона санҷиданиам да ғарибӣ да тоҷикистон фарқ надорад агар ки батл кардани бошанд ма тайёрам любое время месанҷем ки сахтай ки сист ҳама да худо офис ман ждар мекунам ҳазор ҳама да кайда бихда як бор дигар барои вазмуш нуда додар саломамибоша намедонам متاسفانه برادر شما ما ویزه فیتره قبول کرده نمیتونیم از کدام سبب مقصد نگفتی برای چی باید باتل کردن تخید میدونی که اوژه باید یکان پریتنزیا داشته باشی اما نمیخوایم پروست باتل شوه که پریتنزیا تا اگر که در این ویدیو میگفتی سبب شا میگفتی پروست تالانت سنجیدن نه براد بکناش ویدیو برای کن 16 میسره بخون و در همون 16 میسره رپی خوندگید یعنی دیس کدگید مقصد تا باید جا کنی که ما بفاییم که برایش تو میخوایی قطعی فاویک ویدیو باتل برای دلش میره سلام علیکم خلقی شمس ویبتیجی شمس شمس سلام با آدم هایی که تماشا کردیسیم انا ویدیو را تماشا کردم نشد باتل آخر ساندم که باتل با واسنهای چی دک و برای هر چیزی گشت رساندم که انا سودیا من شوه و دستگیری مخلص می شود و دستگیری تماشا بین می شود که مقصد ریال نه کی زور خوندگی کی زورتر های و با اومتیان انا
ما با همی خطیر ما چکره که روسو میگن رسانوی چست باتل دا موباینی ما و خالیف دا لیگا باتل روف بود انا سودیاگی کدن خی سودیا خچان خامو خالیف خچان میدنیست که اوجه دا کی خوندگی ها کی زودتر بود خالیف همجا پریکلاس هم میدونن که بوی دادگی بود پروست با او خطیره که نمیدون گرید بود یا که الان چیز دیگه بود خالیف یورسی بود خالیف خیز اکای ایلن جان ما انا پابه داره دا خالیف دا با همی خطیر ما شامسه ای که ای ویلشن ای اس پی مافیا ابراد نا با ویز متیم خالیف دا و چیستا مقصد ای برای یکون چی نستاید چیستا که ایم سو وزموش هستای ما میخوام قطعی همون یا بردیگه بکنم باتو یا بردیگه مقصد سودیا مورا رشن مانام رو را تاموشو بین رشن شک رو را با کسی دا که انتریس نیای مقصد بدرین لیگا بات لیروف شامسه ای که ای ویلشن قطعی خالیف های تاموشو کنه بختم بفهمین سببی ویزف دادن مارا باقی در امان خدا باشین عیشه علی غریبی تو جیکوی روی زمین دا همه تون دا سلام انا ای ویزف های قبول های و ما میدونیم شمس چی خیلی رب میخونه و ما میدونیم شمس چی خیلی باتل میکنه و ای خیلی بچه اکو در شرط نیست در 16 میسره در طوری بیت خوندن یعنی مقصد آدم هایی که باتل برومدگی هن ما برا میدونیم انا شمس موی ویدیو را ای چی تا قبول ربتیجه قبول میکنه و پریدلگت میکنه خلیفه که می روانش شما برقراروش اگر که خلیف راضی نباشه ما هیچ کنه نمیتونیم بخشش برد ما این چیزا دا خلیف میرسونیم سلامت باشی گپ نیست میاویم خلیفا لونلی دم جوای کن دلش میریم سلام علیکم ویستیجی ویستیجی سلام علیک ویزیسی ما ایمی بی وی ای پی تی جی ایمی بی دا سبب اما اکی انتریس نیخه چه بسیوری بد نشون میتا برای امو میخوام قطعی امو باطل کنم ویدیو تو دا براتم دوائی کام برات لیک برای که ما این ویدیو را دا ام بی رو اکنیم خواهش میکنیم یک ویدیو دیگه 16 میسر بخون و ما بفهمیم که تبی تا خبیده میتونی تا تکس نویسته میتونی که شتو به باتل انتریس نبگذاره اوکی برات فکر میکنم ساعت فویز مورا فهمیدی و همی کورا تا میکنیم سلامات باشی برات یا همی رو دولف کنیم یکی خودو امیر التیموز قبول کنین از جوی بود میشه و باور کنین از طرف های پومیر ویزف ایمه بیدن یه همون بود سلام علیکم تمامی مخلصوی رپی دوجیک دا ای سبابی مو دا غریبی بودن نمیتونستیم باطلو دا اشتیرو کدا چخیل های نبودیم امروز فهمیدیم که ویدیو باطل میشیدای این همه ویزف میتونم لیو بوی کستا ای ریتینگی نول دا ریتینگی هزو کسی قبول میکنه نمی ویدیوی مرا نمی ویزفی مرا قبول کنه مرا من ویدیوی خما میکنم و ویدیوی خدشا و مخلص چی انتخاب میکنه پا بیدی تیلا باقی دا پانوی الله رسپکت سلامت باشی برات فکر میکنم برای که تو اول ویزف بتی 16 میسره همه تا دیس بزا و کدومی دا گپوی تو خیچا میوه با فکر متفیتت میتا اول ویزف دادم میشوه لیک با همو شرطه که تو 16 میسره دا طوری بی دیس بزنی و ما گوشش کنیم اوکی براد ویدیوی سلیدوشتا انتظاریم دلش میریم ابا چه یکون کس خواهو نکده تو؟ گپ گپی کلون دای روپی بوگی نگم آدی کلون دوشتی اکای گاری دا بی دارون لیک پشای همه شوال دا بی دارون ما تا دا پوری فاس بین ایتانا توشا نگو نکو استو بورو سنگین گرچی تو نامه تون بایراق دا تسا بورو خمچین دا دستم نبرو رو وز چی خوصا دورو خمگین با می بارم برای روز فقا نشو مونه آدم ما تو مونی حق ما گیرم یکی دا فکرش دادی میجافونا تا زنجیرم ریف ماو تکنیک های من تکرار با تکن اگر نخوی گیرم تر اکار پیسا ای تو با امید ای اهل اویلات ما دخل سوخان کدوم که دیگه اصل و بوی ناتو بوی ماتو برا بکن نزدی اوی ناتو ای بوزی نیست یا خویش نمیکن نفوی داد دا بوی دردی تو پریز ای ما پریز نانی تو دا دا کور ای مخلیس ان بی مخلیس نبینم ما دا فاکرش نیست ای چی ای دا وکرینی میرم تو مارا گوش نکن مارا گوش کنک کن میرم ای همه تون دا ویزو وی
Kadome vizov dot udayi meşarab ge atveta kadome vizov nadot iş moda vizov kabul knen mame khol ki batol kim ya gon kaskati Sivan malat kabula iti chon kase kabulish mekni marhamat اتوید 16 میسره بتش رنگی نه رپ کردنم چی خیلی همی داد کنم خیلی اتوید ته اتوید همی خیلی ندادی قبول نیست اوکی؟ دلشی رفتیم سیوان رسپکت اوواجینی هم بود دوائنوی زیوتر شید سلام علیکم آراتان سلام علیکم برا چو کدی؟ دیدی چی نمیم کتیم یا ویدیو چکنن تا پارتون کسی ویزف داده همه دا تماشو کدی؟ تماشو کدی من شخیره مگی چکره کچ پروی؟ خیلی خمو بیتا کبیده نمیتونیم که مگیم همی های زیلانی کنیم کچی ها باتل چا برویم با گفتان تا بیت کپی را یاد گریفته او خای یاد گرفتیم با گفتی خمو خای میبینیم اخی او دا ادم که بیت قبیده نمیتونیستای اوای گفتی اپو سپیلینگ نمیدای نکیم اکم او یاد گرفتا گیم کو خای اکی براتان ویزو فتابته اخصاد با دبولوی بیت نخالی بداو نخالی بوزی کدی او نگو که بابو گم خای او بیتا یاد گرفتا درخ چیستا افتامات تین خالی پولیمیو تا یکو رنگی ستیلوی خچانو بلا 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 بگو گفو تا مقصد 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 ای ویزف دادانت کی دا ویزف میتی نیکی ختم بگو مقصد مروجیات رپتیجی دا مروجیات رپتیجی با فکر ما همش نوسه ما کسی و گوش گفت روز بعد نمکنه ما ویزف شخی را قبول میکنم برای گفت سببی گفتی اپو قبول کدنم گفوش مخلو نشید برای نشد گفت کسی که بیتا قبیده تو نمولوی بعد رفت گفوش شده این همه که ویزم شا قبول کدنیم تیما را گفت یپو رپتیجی خودش می برو را روزو گفت یپو سواد شا نسی با ایدومش میشین یعنی میشین موزیک ایل همه تون باشین درمونی خدا ایل بدک اکسی وش قطیتان رسپکت اس پی پرو یکی اس پی مافیا فرمان دارا چی خواهی که قبول میکنی قبول کنی خواهی ویزفا ویزف دودن دا دادیم مردا قبول کرده است ای مراجعات کرده است ایر بیتی جی دار مردا کورا من اصحار تیم بجان گان اخی دستوی نیم با فکرم در امان ایخ دو نخون کو خب خب سیووش ما ترا خش رواد میشنوسم و ما میدونم تالان ترا خویش میکنم 16 میسرا بیت قطی هم چیزی را که شخ رفتگی بیت قبیده بتونن همون بیت بکاب پرابشکتا بکن نشون بته و ما سلیدویشی ویپوسک مونده همون ویدیو تا بروریم شخ رده بگیم که این اپاننت پایدوش دایی که چی تربوانی تا دوری همه جا جاو گوه اوکی براد ما انتظار میشم ویدیو 16 میسرا توری بیت خطی همه پریتنزیو تا بگو سلامت باشی برا جون به نهایت خوب مطرم میشنسویم پتویش داد میکنیم گپا دل چی رفتیم سلام علیکم بی آی جی سلام علیکم لیلی جی این شوخی بد کارو چی ما نگرک هست گروپ های دون پرادکشن کی بی آی جی ویزف تو دای دامار پیرو نویچوک باشا چی باشا چی رپری باشه اما در ویزف داده ما ویزف قبول میکنم سببی قبول کردن ویزف اما یکی در اون ویدیو تماشا کردم که گپای خودش سبب شد گفت که کسی قبول کنم ما بواری دارم او را میخرم ایسوسه اما گپاش معقول نشید اما سبب میشه که ما قطعش ویزف شد قبول میکنم اما این ویدیو را تماشا کنم روزی شود وقت تمامه ما قطعش کنم آورتا نشونتم کبا نبینیم کی را میخره چی را میخره چی میخره تمام برادر زنده باشی من ویزفی دادگی تمام قبول میکنم اتویتا قبول کن چی میگوی 16 میسره بخونه؟ کل ببینیم خیلی دو تای دیگه مونده سه تای دیگه برادر روزی اتویت میتیم نمشی بود؟ ای دون پرادکشن یه مو شهری تیزی باشه لکو رپی توجیک سلام علیکم برادر رو ما ام سی دو اکی خشونسی شا ویدیو ویزفی بی آی جی دیدم ویزف دو دای دامار پیرو بی آی جی من ویزفی تو را قبول میکنم سبب این است که ما خودم میخواستم قطعی تو باطل بروم تو باطل نمیتونی گو جای قواهی ما داری رحمت با که دو خدا که این شرایط رو برای ما مهیا کرد ویدیو باطل تشکیل کرد رحمت کلون رسپیک با هم با خیلی رحمت بگم این کدر رحمت بگم میتونن گفزه دار تو نمیتونیم چیز بگم نیم بریم من رحمت بگم چی دار چی بر رحمت بگم یا گفتم سلام علیکم ما قد سلام علیکم تو لایک نمیتونم
ما اوجه دز ساعت دادون افیس بدن با تو گرفتن کامیرا گیران گرفتن که سلام علیکم چی با من نمیدونیستن تو رای پارتو شایی دین ده با پراسموتر شدی اخی چی لازم با پروتی فیتر شده پراسموتر خواهی دلش میرم چی میگوی بچه ده اوی اوکی اوز جداد میکنیم جداد میکنیم سلام علیکم مردم سلام علیکم مخلصوی رپ توجیک سلام رپ تیجی ما ویدیو ویزفی شخی را تماشو کدوم دیدی بودار باتلر بود نشتیاک تو یک چور فینال آمد تنجی بعد حرمتش میکنم اما که دفارید که یکم ویدیو باتل همون شوا او دا درکار بود که او دایم باشد سوز بخونه این اکم ها ویزفی تر قبول میکنم مقصد یکم دشمنی ها یکم چی نیست ها مقصد چی ها ایشون دودن هم مخلص ده که اینم خی مهارت ها اینم خی شو های جا یا شوی نقص کنه باقی زنده باشه همه کسا در پناه الله اکه شخی ویز افتا قبول کدوم اگر روزی باشی هر دومان بطل کنه براتان جان چی اصلاوی های را که در کی موندیم اکه سیاوش موندیم اما 16 میسرا در طوری بیت کپیتا قطعی پرابشکا زدن نشان بده و مقصد تی باتل تو باید یکون پریتنزیا داشته باشی همون را نشان بده دامو تکستو دخید که و روی که ایکوناش با فکرم ما ای چیزو را همشا جمع میکنیم شخی را روز دیگه میاریم میشنویم که برای که ایران برابر شد مانند شخی را روزی سلیدوشی برنامه در اینجا شخی را میشنه بعد درش میبینیم را سلام علیکم مردم توجیکستان ای طرف غربی آیسا سلام علیکم مردم توجیکستان ای طرف غربی وانسا امریکن ویدیو باتل ویزفی بی آی جی ویزفتا قبول مکنین برادر سبب قبول کردن ویزفی تب در اوهی که تو گفتی ماره پا بس میکنم اتکاس کرده که ما دیگه نمیخونم دوباره با در اومدی امروز ویزف دادی همه ده اینمو دی ازدیواتسی کردن یا رپ های سوهای برای همی ویزفت قبول ببینیم دلشه نمی تمره نکای دو دخدا روی مکنم باقی زنده و سلامت باشه همه تین میشه هانا که چیکو میکنیم؟ چی فکر میکنیم؟ چیکو میکنیم؟ ودیا مگو ودیا ستریز یهیز ده سیکر ما ایتون لبوی همی را قوه کنیم پرایی نه ما یک کمون را قوه کنیم که او گاونو بخونه اگه خیلی گاو زده لبوی کازمتو نمیسی لوار شد کازمتو نمیسی لوار شد کازمتو 16 میسرا بخونن رنگی کی کدکو سیوان هنم خیلی گاب گابی کالون دای رپی بوگی ندما آدی کالون گفتی اکای گاری دا بی دارون لیک پیشا یا ماش دا بی دارو تخید که رپا بوگی این همی بود بچه اکو ویپوسکی یکمی اینو شا چیمو نیم؟ ویزفو کامی سیای ویدیو باتل کامی سیای ویدیو باتل ادبور کنیم ادبور ویدیو باتل ادبور ویدیو باتل Отбор видеовызовов, отбор вызовов. Отбор вызовов видеобатла. Вот, друзья, ответы, вот, игру, отбор. Отбор, алмати кто, видеобатл. И вот отбор видеобатл, волум як, яны решетка як, ва имруз мутасифуна, як идея наумон, ки биаджи дод, мо бени гоят, а их хрсандимус бикшенк начах. ما ای بینی باید خرسانیم که امی خیلی بچه هاکو ایده ختمی هم و مورا ایده میتن و ویدیو ویزفو دیگه به بیت خوندن قبول اگر که به بیت پروس اگر بزنی قبول نمیشوند تو باید 16 مصره اطور بیت با ریفما ویزف بارتوری سلامت باشی گپت ندارم ایده ختمی را نکی چنی اول چنی ایده ام بی نشده نود نیشتیک ام بی ایده کروتو داد این ها بچه هاکو اسنوش خریدیم نم خیلی بچه ها کمورا ایده بتین ایده تون مخول شید باور کنین ما ات بلگدارید کدا میتونین و ادا بتین که اوز مرا کنکریت ند بلگدارید یا ات بلگدارید بایم این چی کدارا اوخی بخلی نمیشه نمیشه
بو غالسا غالسا دونم از سلامت باشین بچه‌ها و بو میگم следующий برنامه دا ما دایجا شخیره میشنونیم чтобы قطیش دکسا оценить کنیم охирон бор огоҳӣ мекунем бе тори бит хондан яъне просто гап зани визефат қабул нест дар тори бит 16 мисра ва бачако агрессияра куш кенем хеле добри бадан дар кор шудан дар добри руч батл накунем баро ки баъди батл палибум шумо да ягон чи кина мемонад так что ами нафрат та дига нами нами хаос махул нест бугун махул нест 16 мисра катинами хаоса шкамша оук Audio Jungle.